صديق سائين، تنهنجو صديق سائين. چئي سگهو ٿا گڏجي ڪري؟ اها اعزاز جي ڳالهه آهي. الحمدلله اسان چئون ٿا. هو صديق سائين تنهنجو صديق سائين منهنجو، صديق سائين تنهنجو صديق سائين منهنجو، صديق سائين. هڪڙو دفعو هٿ بلند ڪري هيئن، صديق سائين تنهنجو صديق سائين منهنجو، صديق سائين تنهنجو صديق سائين منهنجو. حب صحابه جي دل ۾ دلدار آهي تنهنجو. اگر سبحان الله پوري ڪيو ته 4 مصرع ٻڌايان هن شعر جا. اگر سبحان الله پوري ڪيو نه ته 2 مصرع. هو صديق سائين تنهنجو صديق سائين منهنجو، صديق سائين تنهنجو صديق سائين منهنجو. حب صحابه جي دل ۾ دلدار آهي تنهنجو. صديق سائين، صديق سائين تنهنجو صديق سائين منهنجو. پهريون مصرعو ٻڌو، ان مان اندازو لڳي ويندو. هر حال رهيو عربيء سان گڏ، سڏ ۾ ڏنو جنهن سهڻي کي سڏ. هو هر حال رهيو عربيء سان گڏ، سڏ ۾ ڏنو جنهن سهڻي کي سڏ. نينهن نڀايو نيت سان نروار دلبر پنهنجو. صديق سائين، هٿ بلند، صديق سائين تنهنجو صديق سائين منهنجو، صديق سائين تنهنجو صديق سائين منهنجو. مان ڇا لکان ابوبڪر کي، ڇا بيان ڪجي صديق کي. هو دنگ وفا ۾ پيار ڪيو آ، هر شي پياري واري ويو آ. او دنگ وفا ۾ پيار ڪيو آ، هر شي پياري وار ويو آ، هر شي پياري وار ويو آ. هاڻي به خاموش رهجان. هر شي پياري وار ويو آ، ميڙي چونڊي پيش سڄو سامان ڪيو جي گهر جو. صديق سائين تنهنجو صديق سائين منهنجو، صديق سائين تنهنجو صديق سائين منهنجو، صديق سائين تنهنجو صديق سائين منهنجو. هي مصرعو خود مون کي ڏاڍو وڻيو. خود مون کي ڏاڍو وڻيو. توهان جو ايمان توازن ٿيندو. مان چوان ٿو سڀن جو ٿيندو. ڳالهه ڪهڙي آهي؟ شاعر ڏاڍي سهڻي طريقي سان جوڙي. شاعر ڇا لکيو؟ هڪڙي ڳالهه ٻڌايانو، ٿي سگهي اوهان جي لاء هن شعر تي داد اچڻ هڪڙي عام سبحان الله هجي، ٿي سگهي، پر يقين ڪيو اوهان جي سبحان الله ان شعر جي تائيد به هوندي ۽ گهڻن جي ننڊ ڦٽائيندي به. ابا ڦٽائينداسين اسان انشاء الله. ها ابا ڦٽائينداسين نه ڦٽائينداسين. ها صديق اڪبر ختم نبوت جي چوڪيداري ڏني آهي ۽ اسان صديق جي چوڪي ڏينداسين انشاء الله تعالي. هاڻي مصرعو سمجهجو، هڪڙو ماڻهو به خاموش رهي، مون کي ڏسجو يار. مان ڏسڻ چاهيان ٿو اها ڪهڙي قوم آهي جيڪا صديق جو شان ٻڌي ۽ وري به ڪنڌ هيٺ ڪري ويهي، ڪنڌ فخر سان بلند ڪري ۽ مصرعو ٻڌو. شاعر ڇا ٿو لکي؟ توجه الي اسٽيج. محب مليو محبوبن سان، عائشه راڻيء جي راڻي سان. او محب مليو محبوب سان، عائشه راڻيء جي راڻي سان. ڇا ته نصيبن وارو وقت ڀاڳ اهڙو ڪنهن جو. صديق سائين، هٿ بلند ڪر منهنجا پرين. صديق سائين تنهنجو صديق سائين منهنجو، صديق سائين تنهنجو صديق سائين منهنجو. قوم سنيء جي سر جو سائين، او وقار احمد پيو ڳائي سدائين. او قوم سنيء جي سر جو سائين، وقار احمد پيو ڳائي سدائين. شان پرينء جو لکندو پيو جاويد هي نعري جو. صديق سائين، هٿ بلند، صديق سائين تنهنجو صديق صديق سائين منهنجو صديق سائين، تنهنجو صديق سائين منهنجو.